اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنا سارے بھیناں بھرا ٹھیک ہوسو۔ میں تساں نا میزبان ہاشم علی چوہدری، تساں تکی رہے ہو ماڑا یوٹیوب چینل۔ اج اک یونیک جی ویڈیو نی تے تساں نی خدمت وچ حاضر ہاں۔ ویورز، اج نی اس ویڈیو وچ تساں دساں کہ 35 تو 40 سال پہلے آزاد کشمیر وچ کیا جے گھر ہونے سن یا پاکستان وچ کس ٹائپ نے گھر ہونے سن۔ اج اس طرح نے گھر موجود نہیں، کچے مکانات ہونے سن۔ اس ویلے اساں کومر جگہ نا، جی، کومر۔ کومر اساں موجود ہاں، کومر کھوئیرٹہ آزاد کشمیر وچ۔ تے تساں کی دساں کہ پرانی طرز تعمیر دساں کہ کس طرح پرانے دور وچ گھر بنائے جانے سن، مٹی نال اے گھر بنائے جانے سن۔ تے اس حوالے نال انکل ہوراں نال گل بات وی کرساں، تے تساں کی اے گھر دساں۔ جی تے ویور ساڑے نال موجود ہیں، انہاں نال گل بات کرساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تھوڑا اچا بولسو، کیا ناں تساں نا؟ نصیر ناں۔ تے مکی گل دسو، کہڑی برادری نال تعلق ہے تساں نا؟ گجر برادری۔ تے اس جس جگہ اساں کھلتے ہیں، جگہ نا کیا ناں آ؟ اس نا نام ہے کومر۔ تھوڑے اچے بولسو۔ کومر، کومر۔ کومر، ٹھیک ہے۔ مکی اے گل دسو، جڑے کچے مکان ہونے ن، انہاں نیاں اساں بڑیاں تعریفاں سنیاں ن، انہاں نی کیا خاصیت ہونی ہے؟ کچے مکان ٹھیک ہے، سردی گرمی واسطے چلنے ہی ہے، ان کا موسم ایک جیسا رہنا ہے کہ پکے مکان ہیں، انہیں گرمی زیادہ ہونی، انہاں نے خرچات زیادہ ہونے، کچے مکاناں نے خرچات کم سے، اس پرانے دور وچ مکان خرچات کم ہونے سے، اس وجہ کچا مکان بھی بنانا بڑا مشکل ہے۔ بات ہے کہ اس طرح ہر بندہ غریب ہے، ہر بندے نے اتنی سہولت، پیسہ ہر طریقے نال کم آنا۔ اس وجہ نال مکان کچے ہی ہے، اس وجہ نال، کیونکہ اپنا اپنا سسٹم ہے، ہر بندہ ایک جیسا تو نہیں ہونا۔ یہ گل بالکل یہ گل ہے۔ تے میں سنیا سی کہ کچے مکان بڑے عمدہ مکان ہونے، ہاں۔ گرمیاں چ ٹھنڈے تے سردیاں چ گرم ہونے۔ ہاں جی۔ اس طرح ہونا؟ ہاں، اس طرح۔ تے تساں کہنے ہو بھائی، تساں یعنی کہ کچے مکان بہتر ہونے کہ پکے؟ کچے ہی بہتر ہونے۔ پکے ہے کہ ایک رواج بنائی چھوڑیا دنیا نے حوالے نال، کیونکہ ہاں۔ سہولتاں آئی گیاں۔ سہولتاں اس وجہ نال۔ تے اے کچے مکاناں نی اگر اساں گل کراں تے ساڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم او کچے مکاناں ہی رہنے سن، کچے مکاناں ہی پسند کرنے سن ساڑے صحابہ کرام۔ تے اساں آپوں وی کچے مکانات ہی بہت پسند کرنے آں۔ اے پرانی اک ساڑی ثقافت ہے۔ اے گل دسو کہ تساں ادھر گوجری بولنے ہو زیادہ؟ جی ہاں، گجر ہے سارے۔ اچھا۔ قوم سارے گجر ہی ہے۔ تے میں وی سنیا کہ گوجری زبان بڑی مٹھی زبان ہے، تے گوجری وچ اگر تساں ماڑے نال کوئی دو چار گلاں کرو تے۔ ہاں جی۔ کوئی گوجری چ کوئی سنائی گوجری کوئی تھوڑی تھوڑی بولو۔ کوئی گوجری چ کوئی سناؤ شعر وغیرہ۔ کڑا لایا تو یہ ہمارا بس ہے۔ اس نے کڑا لا آیا۔ ہن ہی پہنچا اتھے۔ ہاں۔ ہاں، ہن ہی پہنچا۔ کتنی ایک دیر ہوئی ہے؟ ہاں، تھوڑی جی، تھوڑی دیر۔ ہن ہی پہنچے۔ تے اس کا کیا مقصد ہے ویڈیو چ؟ ویڈیو یوٹیوب تے چڑھ سکنا تے اتھے پھر جڑا لوگ اگے بڑے دور دور تک چلو، مہربانی۔